ڪنڊيارو ۾ هر سال جيان هن سال به ڪربلا جي ننڍڙي شهيد شهزادي معصوم علي اصغر جي ياد ۾ ننڍڙن ٻارڙن جو ماتمي جلوس برآمد ٿيو. عسڪريه الاجل اسڪاٽ ۽ انجمن دعا زهرا جي طرفان سيد رضا علي، پرويز شيخ ۽ سجاد شيخ جي اڳواڻي ۾ ڪربلا جي ڇهن مهينن جي معصوم شهيد شهزادي علي اصغر جي شهادت جي سلسلي ۾ اقبال محلا شيخن جي سبيل وٽان هڪ ماتمي جلوس برآمد ٿيو، جيڪو باقرا امام بارگاهه، معصومين امام بارگاهه، شاهه ذڪريا محلا مان گذرندو آيو، جنهن ۾ ننڍڙن عزادارن اڀ ڏاڙيندڙ نعرن لبيڪ يا علي اصغر، لبيڪ يا علي اصغر جا نعرا بلند ڪندي عزاداري ڪري شهيدن سان عقيدت جو اظهار ڪيو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.